قوم کیا حال ہے ٹھیک ہے طبیعت ٹھیک ہے میں محمد نوید تے تو ساڈے دے یوٹیوب چینل بس اے بھی منڈا ویور اج دے پاس لاش پاش کر کے کپڑے نو سوٹ پا کے دھو کے پرفیوم وغیرہ لا کے تے کیتا تیاری ہے بھائی اگر تسا ریگولر ویور ہی تے تو کو پتہ ہو سی بھائی پتہ ہو سی پیا کہ پچھلے منگل نا اسا گیا سے پلکمبر تے نا پھندر گنن خیرات ہے بھائی میرے مولے رہنے تا او خیرات اج پئی تے جول کے تو کو خیرات ہے جڑا سسٹم ہے جول کے دکھنے ہیں تو کہ جے گاؤں دے خیرات کیویں تھیندی ہے کس طریقے نال کیتی ویندی ہے تا اج ویڈیو شروع کرن تو پہلے سارے چینل کو سبسکرائب تے کرو تے ولا شروع کرن اج دی مددگار ویڈیو پر پہنچ چکا ہے خیرات علی جگہ دے اوتے ایڈو دے دے پیو سنجو بھائی اپنا ساؤنڈ موڈ سیٹ کرانا پے تے قاری صاحباں وی سٹیج تے موجود ہیں پے تے مزید مولانا صاحب دے جلے ٹائم تھی تو او وی تشریف گنا سن انہاں کو تو کو سنائے سو ایڈو بزرگ چاچا جی ہن دے دے پے روٹاں لینے پے تا اج دے گا کیڑی سائیڈ تے پگ دے پنا جل دے دے گا طریقہ پچھلی سائیڈ تے دے گا کو لکائی پن سجو بھائی اچھا اچھا ایم چیز ہوا ہوندی ہے بیک سائیڈ تے ہون پیا صحیح تو سے شروع کر دو ساؤنڈ چلاوا قاری صاحب آئے بیٹھن کوئی تلاوت سنو کڑا کوئی ماحول بانو ایسی تھوڑا جا السلام علیکم تا جی کیا حال ہے خریہ تے ٹھیک ہے طبیعت ٹھیک ہے دے گا چڑھ گن ماشاء اللہ چولہے تے اچھا چولہے تے چار چاہے ہیں والا بھائی تسا چاتی ودے آوے چولہے اچھا نہیں والا چائے وے یا ایڈو منگوائے والا جے تو کل سامان چاہے ہیں دو سامان کان یہ ہوتا چولہا سا والا دستی بنائے اچھا یہ ترے دستی بڑے ہاں ٹھیک ہے یہ چار میں ڈٹے نہیں پہلے توجہ نہیں دو سلے نال یعنی تو دستی بڑا ا گیا جی صحیح صحیح یہ ہن ترے تے ترے سی سات دے گا بس گوشت یہ ہوئی ہے سات دے گا ہاں ترے جن بچہ پن ترے بچہ پن 10 پورا پانچ کتنا بچہ پن پانچ ترے چولے کو دو مرغی جا اچھا دو مرغی جا ہاں صحیح صحیح اور باقی کتنی دے گا والا پکاوان تو پانچ پانچ یا ترے بھائی سر میاں نا پانچ دو مرغی جا ترے چولے ہو جا اچھا اچھا او باقی پانچ ولا چڑھنا یعنی مرغی دا گوشتی ولا گھنن پہ گھاٹا والا او میرے کلے پھنڈر دھوکا دے گی نا کو پھنڈر یا دن تائے مان تے دی او ڈھائی مان سائی ہے ایندی وجہ واسطے ولا مرغی گھنا جول کے دو پوج دے اسا پھنڈر دا ویور اندازہ کیتی ودا اسی جڑی پھنڈر گھن گھنایا سی نا اگر تسا ریگولر ویور ہی تو کو یاد ہوسی بھئی پچھلی ویڈیو تسا ڈٹھی ہوسی تے پھنڈر گھن ہے او پھنڈر کو اسا تک ودا سی کہ بھئی اترے مان تے سی لیکن او دا او جے زیادہ ہی وزن او گھٹ کیتے بہت سارا گوشت دا ایویں چاچا جی جی ہاں اے کیا وجہ ہوسی او جے زیادہ ہوسی پھنڈر دا کیا بس کسائی دسین بھئی اترے مان یہ ہن وپاری وی نا اترے مان تکے اصل جترے بندے ودا سی سارا اندازہ وی بھی اترے مان میز پتہ کرن ہے پتہ کرن چلو ہائے اکبر اے ویسے حیران کی دی گل ہے پھنڈر ترے من دے کتنے بندے ایک رولا تا دا کی میں او کی میں مرا کی میں ہاں میں کی یا پھنڈر کی نو ہاں بھیا ہاں کہ بس یہ موٹی ہے اچھا بس اے وپاری بھی ہے کہ سلیمان بھی ہے کیا ہاں وڈا جڑا سارا گنواں والا بھی ورنا او آونے والا اون دے نال بھی تو کو پہنچ کے دسے نے بھائی ترے مان دا تاں کہ اندر پکی ہے اوتے سی دو چار کلو آ کے تو ہن گھٹ کیوں تھی گیا آوے اوندے تے بوتل لینے اوندے تو بال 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 سب سر میں بال چوکی تے گا تیار سی گا تیار ہم سے جیوا کیا اچھا پانی دن پیا نو تیار تھا نی ال وہ سب تین وجن یا سات کر ایک لانی پی ہے اچھا کیری اوجری والی اچھا یہ ہے جی جی اچھا یہ تیار ہے بھائی انشاءاللہ یہ تیار ہے جی اچھا بھائی یہ اوجری ہے تیار ہی ہے اچھا تو باقی وہ تو یاد ہے وہ تیار ہیں بھائی پسینہ زیادہ آیا پہ موسم تبدیل ہے میں کوئی پسینہ آیا کرے مثال ہے ٹماٹر ٹماٹر ٹماٹر
ਹਾਲ ਚਾਚਾ ਜੀ ਚੋਕਾਟਾ ਲਾ ਕੇ ਦੇਵੇ ਚੋਕਾਟਾ ਲੱਗ ਗਿਆ ਰੋਟਾ ਚੋਛਾ ਲੱਗ ਗਿਆ ਪਤਾ ਨਹੀਂ ਮਾਣ ਕਰ ਲੱਗ ਗਿਆ ਹੁਣ ਅੰਦਾਜ਼ਾ ਹੈ ਕਿਤਨਾ ਇੱਕ ਮਾਣ ਲੱਗ ਗਿਆ ਅੱਛਾ ਇਹ ਆਈ ਕਿ ਕਿਤਨਾ ਟੋਟਲ ਸਾਰੇ ਕੋਲੋ ਮਾਣ ਕੋਲੋ ਜ਼ਿਆਦਾ ਦੋ ਮਾਣ ਕੋਲੋ ਯਾਨੀ ਅੱਧਾ ਲਈ ਬੈਠੇ ਹੈ ਅੱਛਾ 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 ਸਹੀ ਜੀ ਮਤੇ ਮਤੇ ਬਸ ਤੁਸਾਂ ਟਾਈਮ ਨਾਲ ਵਿਲੇ ਠੀਕ ਹੋ ਜਾਣਾ ਮਜਮਾ ਜਮਾ ਤੇ ਕੋਲ ਪਹਿਲੇ ਤੁਸਾਂ ਪਹਿਲੇ ਵਿਲੇ ਠੀਕ ਹੋ ਪਰ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਆ ਚੁੱਕੇ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਦਾ ਨਾਮ ਕੀ ਹੈ ਮਸਲ ਕਾਰੀ ਮੁਹੰਮਦ ਆਰਫ ਕਾਰੀ ਮੁਹੰਮਦ ਆਰਫ ਸਾਹਿਬ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਇਹਨਾਂ ਪੇ ਆ ਗਏ ਤਾਂ ਬਿਆਨ ਥਿਨਾ ਪੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਇੱਕ ਦੋਸਤ ਹਨ ਪੇ ਮਹਿਮਾਨ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦਾ ਬਿਆਨ ਥਿਨਾ ਪੇ ਉਹ ਤੱਕ ਜੁਲ ਕੇ ਸੁਣਨੇ ਵਾਲ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਦਾ ਬਿਆਨ ਵੀ ਤੱਕ ਸੁਣਵੇਂ ਨੇ ਪਹਿਲੇ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਮਹਿਮਾਨ ਹਨ ਪੇ ਉਹ ਬਿਆਨ ਕਰਨ ਦੇ ਕਰਨ ਤੱਕ ਆਵਾਜ਼ ਆਂਦੀ ਪਈ ਸੀ ਤਾਂ ਕਿੱਥੋਂ ਆਏ ਉਹਦਨ ਸਿੰਘ ਇਹ ਲੋਧਰਾ ਲੋਧਰਾ ਹੀ ਜੋ ਆਏ ਚਲੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵੀ ਤੱਕ ਜੁਲ ਕੇ ਸੁਣਵੇਂ ਨੇ ਵਾਲ ਮੁਫਤੀ ਆਰਫ ਸਾਹਿਬ ਦਾ ਵੀ ਤੱਕ ਬਿਆਨ ਸੁਣਵੇਂ ਨੇ ਫਿਲਹਾਲ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਮਹਿਮਾਨ ਹੈ ਪਿਆ ਤਾਂ ਉਹਦਾ ਬਿਆਨ ਥਿਨਾ ਪਏ ਉਹ ਸੁਣਵੇਂ ਨੇ ਬਾਉ ਜੀ ਆਪਣਾ ਸ਼ੇਰ ਆ ਇਜਾਜ਼ ਜਲੂ ਨਹੀਂ ਆਓ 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 ਮਹਿਮਾਨ ਜੀ ਕਿ ਤੋ ਲੋਧਰਾ ਹੈ ਜੋ ਨਾ ਮੈਂ ਸਹੀ ਸਹੀ ਹੈ ਕਿ ਨਾ ਗਲਤ ਨਹੀਂ ਹੈ ਕਿ ਨਾ ਸਹੀ ਹੈ ਹਾਂ ਮੈਂ ਗਲਤ ਨਹੀਂ ਸਹੀ ਹੈ ਸਾਰੇ ਕਹੇ ਰੱਬ ਦੀ ਬਾਤ ਕਰਨ ਦਾ ਵਕਤ ਹੈ ਆਓ ਮਹਿਮਾਨ ਮੇਰਾ ਤੇ ਦੋ ਨਾ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆਪਣੇ ਸਿਹਤ ਕੋ ਬਿਮਾਰੀ ਦਾ ਮਰਦ ਪਹਿਲੋ ਗਰੇ ਮੈਂ ਸਮਝੋ ਔਰ ਤੀਜੀ ਚੀਜ਼ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆਪਣੇ ਮਾਲਦਾਰੀ ਕੋ ਫਕੀਰੀ ਦਾ ਮਰਦ ਪਹਿਲੋ ਗਰੇ ਮੈਂ ਸਮਝੋ ਕਿ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵ ਤਾਲਾ ਨੇ ਤੋ ਕੋ ਮਾਲ ਲਿਤੇ ਉਸ ਮਾਲ ਕੋ ਰੱਬ ਦੀ ਰਾਹ ਦੇ ਅੰਦਰ ਖਰਚ ਕਰੋ ਤੋ ਉਹ ਵਕਤ ਨਾ ਹੋਵੇ ਕਿ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵ ਤਾਲਾ ਤੋ ਕੋ ਫਕੀਰੀ ਦੇ ਦੇਵੇ ਔਰ ਤੀਜੀ ਚੀਜ਼ ਆਕਾ ਦੋ ਜਹਾਂ ਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆਪਣੀ ਜਵਾਨੀ ਇਹ ਚੌਥੀ ਚੀਜ਼ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆਪਣੀ ਜਵਾਨੀ ਕੋ ਬੁਢਾਪੇ ਦਾ ਮਰਦ ਪਹਿਲੇ ਹੋਣੇ ਮੈਂ ਸਮਝੋ ਕਿ ਜਦ ਤੱਕ ਇਨਸਾਨ ਜਵਾਨ ਹੈ ਉਸ ਦੇ ਅੰਦਰ ਹਿੰਮਤ ਔਰ ਤਾਕਤ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵ ਤਾਲਾ ਦੀ ਰਾਹ ਦੇ ਅੰਦਰ ਜਿਤਨਾ ਵੀ ਇਬਾਦਤ ਔਰ ਰਿਆਜ਼ਤ ਕਰੇ ਉਹ ਜਵਾਨ ਹੈ ਸਿਹਤਮੰਦ ਹੈ ਔਰ ਇਬਾਦਤ ਔਰ ਰਿਆਜ਼ਤ ਦੇ ਅੰਦਰ ਦਿਲ ਲਗੀ ਦੇ ਨਾਲ ਉਹ ਇਬਾਦਤ ਔਰ ਰਿਆਜ਼ਤ ਕਰ ਸਕਦੇ ਇਹ ਵਾਸਤੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆਪਣੀ ਜਵਾਨੀ ਕੋ ਬੁਢਾਪੇ ਦਾ ਮਰਦ ਪਹਿਲੇ ਹੋਣੇ ਮੈਂ ਸਮਝੋ ਔਰ ਪੰਜਵੀਂ ਚੀਜ਼ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆਪਣੀ ਫਰਾਗਤ ਕੋ ਮਸ਼ਗੂਲੀਅਤ ਤੋਂ ਪਹਿਲੇ ਗਨੀ ਮੈਂ ਸਮਝੋ ਕਿ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵ ਤਾਲਾ ਨੇ ਤੋ ਵਕਤ ਦਿੱਤੇ ਟਾਈਮ ਦਿੱਤੇ ਕਿ ਉਸ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਤੁਸੀਂ ਜ਼ਮੀਨ ਨਿਆਜ਼ ਕੋ ਝੁਕਾ ਲਓ ਕਿ ਉਹ ਵਕਤ ਨਾ ਹੋਵੇ ਕਿ ਕਈ ਕੰਮ ਦੇ ਅੰਦਰ ਤੁਸੀਂ ਮਸ਼ਗੂਲ ਹੋ ਵਜੇ ਰੱਬ ਦੀ ਇਬਾਦਤ ਔਰ ਰਿਆਜ਼ਤ ਕੋ ਤੁਸੀਂ ਕਦਾ ਕਰ ਲਓ ਤੇ ਵਾਸਤੇ ਇਹ ਪੰਜ ਚੀਜ਼ਾਂ ਹਨ ਇਹਨਾਂ ਪੰਜ ਚੀਜ਼ਾਂ ਕੋ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਪੰਜ ਚੀਜ਼ਾਂ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੋਣੀ ਮੈਂ ਸਮਝੋ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵ ਤਾਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਦੁਆ ਕਰ ਰਹੇ ਹਨ ਕਿ ਖਾਲਿਕ ਲਮ ਯਜ਼ਲ ਜੋ ਕੁਝ ਬਿਆਨ ਕੀਤੇ ਇਸ ਦੇ ਉੱਤੇ ਅਮਲ ਦੀ ਤੌਫੀਕ عطا ਫਰਮਾਵੇ ਔਰ ਜਿਸ ਮਰਹੂਮ ਮਗਫੂਰ ਦੇ ਸਾਰੇ ਸਵਾਬ ਦੇ ਵਾਸਤੇ ਇਕੱਠੇ ਤਾਂ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵ ਤਾਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਵੇ ਆਮੀਨ ਵ ਮਾ ਅਲੀਨਾ ਇਲ ਬਲਾਗੁਲ ਮਬੀਨ میرے آقا نے ارشاد فرمائے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی ہیں آقا علیہ الصلوۃ والتسلیم نے ارشاد فرمائے میری ساری امت جنت چلی گئی سی میری ساری امت میرے آقا نے فرمایا جنت چلی وے سی ہاں او شخص جنت وچ کہنا وے سی جیڑا میرا منکر ہے میرا انکار کرنے والا ہے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین نے عرض کیتی ہے یا رسول اللہ یا حبیب اللہ تہاڈا انکاری کون ہے تہاڈا منکر کون ہے میرے آقا نے ارشاد فرمائے جیڑا جیڑا شخص میری اطاعت کریندا وے سی او جنت داخل تھیندا وے سی حبیبکم اللہ اے انہاں لوکاں دے بارے ہے جڑے اتبعونی تے اتر دین جڑے اتباع رسول تے اتر وینن رب دا اعلان ہے ہاں ہاں او میں کو محبوب بعد بنے سن میں اللہ انہاں دا محب بن کے انہاں کو محبوب بنا ہی کھانا سبحان اللہ سبحان اللہ ہی واسطے اسا اللہ دے محبوب بننا چاہندے ہیں کہ کائنات یقیناً بننا چاہتے ہیں پل آپا کو نماز ادا کرنی کو سی ساکو زکات فرض ہے تے ادا کرنی کو سی اگر کاشتکار اسے زمینا رہی بیٹھے ہیں بل اے بھی واجب ہے سارے اوتے وا اتو حقہ یوم حسابہ اے بھی رب دا فرمان ہے تے دسا میرے آقا نے ہے بل عشر ادا کرنا پوسی کاشتکار اسے تے عشر دے مسائل سیکھنے پوسن ایں دے بغیر کوئی
کوئی کامیابی کہنی ایندے بغیر کوئی فخر کہنی فخر تا او کرے جڑا میرے آقا دے ہر ہر فرمان تے پورا اتردا کھڑا ہو سبحان اللہ اپنی زندگی تے فخر تا او کرے ہاں جٹ اپنے اپ کو اخواوے سا ایمان تے او اخواوے جڑا عسر ادا کیتی کھڑا ہوے جڑا عسر دے مسائل جاندا ہوے ہاں ہاں غنی آ کے اپنے اپ کو حضرت عثمان دی طرح تا او آ کے جڑا زکات ادا کیتی کھڑا ہوے ہاں متقی تے پرہیزگار حضور دا حقیقی غلام آ کے تے اپنے اپ کو او آ کے جیندا اٹھن جیندا باہن جیندا سمن جیندا چال چلن جیندی گفتگو جیندا ہمسائیں دے نال سلوک رشتہ داراں دے نال سلوک جیندا والدین دے نال والدین دے نال حسن سلوک اوے ہوے جیویں رب آ دے جیویں رب دا محبوب آ دے بنو عبادت گزار تھی سکدے بنو ولی جی سکدے بنو کو آکھے بن سکدے کہ یہ متقی ہے اگر والدین دا نافرمان ہے اگر او ہمسائیں دا بیان سن کے نا خیرات ہر بندے کھا کے تو بہ کے نا گپ شپ لئی بڑے خیرات چل چکی ہے خیرات چل سارے بہ کے نا گپ شپ لئی بڑے چیک کرو انجوائے کرو کم بیک ویور خیرات وغیرہ بھگتا کے آ گیا سے کل گھر ہوں صبح صبح اٹھ کے ناشتہ کیتے تھے ناشتہ کر کے تو ہوں ریڈی تھا کہ کم کاج والے پاس بننے واسطے تو تصا سوچے پہ سو نوید بھی خیرات چلا بنتا نا پورا سسٹم کا نہیں دکھایا ان کی کیا وجہ ہے پہ ان کی وجہ ہے کچھ مسئلے مسائل ہونے جی سارے گاؤں کے خیرات چلائی جاتی ہے نا تو اندر اصل سارے دوست برادر سارے کٹھے رل مل کے خیرات چلے ہیں تو یہ وجہ واسطے خیرات چلاون کی وجہ کرو مصروفیات کی وجہ کرو میں کل خیرات چلاون کا تک انتظام نہیں دکھا سکیا صرف تک یہ دکھاویں کہ خیرات چل چکی ہے کئی وجہ سے میں تک تفصیل دے جب بھی خیرات چلانا پورا سسٹم کیوں نہیں دکھایا نوید بھائی تو یہ تفصیل دینا تو یہ ویڈیو دے میرے خیال اتنے اینڈ کرنا چاہیے تو اج ویڈیو دے ٹھیک رہنا اینڈ امید ہے ساری ویڈیو تو اچھی لگی اگر ساری ویڈیو اچھی لگی ہے سارے چینل کو ضرور سبسکرائب کرو تو بلا چلا ملتے ہیں نئے ویڈیو تب تک کے لیے اللہ حافظ